فرمائیے؟ فرمائے نے 5 منٹ گزر ڳئے، نہ کہیں دشمن قدم اڳوں تے ودھائیے، نہ کہیں موذی تلوار چلائیے۔ میݙے حسین جݙاں نگاہ اٹھائیے، ݙیکھن تاں ذوالجناح گھوڑا میدان اچ چکریاں لئی ودے، اپݨے سنبھے نال دشمنیں دے منہ اݙائی ودے۔ آپ فرمائے نے ذوالجناح رک ونڄ یارا، توں اپݨیاں نوکریاں نبھا، میں اپݨیاں منزلاں بھڳتیساں۔ آہدے کریما میکوں اجازت ݙے، پہلے میں اپݨی جند ݙیساں، پچھے نبی دا لالا تئیں تک آوݨ ݙیساں۔ میݙا کریما جے میں کنوں پچھدیں، میݙا دل آکھیندے تئیں ٻاجھ جیویں اصلوں نہ جیواں، تیݙے اکھیندے میں سامھے پوریواں، ماروں مریلا قابل نہ تھیواں، بچ ݙینہہ ہجر دے اوکھے گزردے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان امام عالی مقام۔ مسلمانو، ہن تاں جانور، لیکن نبی دے ٻچے نال انہیں کوں وی پیار۔ آہدے میݙا کریما، تیݙے بغیر میݙا کوئی کم کار کائنی، میکوں جیوݨ نال وپار کائنی۔ فرمائے نے یارا، جند ݙے تے رب کوں مناوݨ میݙے ذمے، میݙیاں ݙسیاں منزلاں بھڳتاوݨ تیݙے ذمے۔ سئیں کیا حکم ہے؟ فرمائے نے ذوالجناح، اے جتنی خیمے وچ میݙا خاندان ہے، یکا میݙی دل تے میݙی جان ہے۔ پر ہک بی بی شہر بانو، اے پردیسی انسان ہے۔ جݙاں دے آئن مکے، جݙاں دے آئن مصر کنوں، وطن جان نی ݙٹھا، اپݨے ابے کوں منہ ݙکھا نی ݙٹھا۔ یکا مونجھ ݙسیندے ہن، آہدا ہم انت ملیساں۔ یارا جے تھی آوی، میݙی شہادت دی خبر ہی پڄاویں، پر اوں بی بی کوں کنڈ تے چا چاویں، اوکوں بھرا شہریار دا گھر ونڄ ݙکھاویں۔ مسلمانو، جݙاں آپ گھوڑے کوں تلقین کیتی ہے، آئن میدان اچ، تلے آئن تے شمر چڑھے سینے تے۔ آپ فرمائے نے، او لعینا، اڄ کنوں پہلے ہی کݙیں میں حسین کوں ݙٹھا ہاوی؟ شمر آہدے میݙا کریما، توں ہاں کݙہیں کوفے نہیں آئے، میں کݙہیں مدینے نہیں آیا تے ݙیکھا کیویں ہا؟ فرمائے نے، وے میݙے ابے علی دے زمانے شراب پیتی ہم؟ ہا سئیں پیتی ہم، میکوں درے مارے ہانے۔ وے ول کیا تھیا؟ آکھے ول پیتم تے ول سزا ݙتونے۔ تریجھے پھیرے میکوں عمر قید کر ݙتونے۔ فرمائے نے ݙس وے، جݙاں توں عمر قید تھیا ہاویں، تیکوں قید کنوں کئیں چھڑوایا ہا؟ کون ضامن پیا ہا؟ کیویں توں چھٹ تے آیا ہا؟ ہتھ ٻدھ تے آہدے کریما، ٻیا تاں پتہ کائنی، علی دا نکڑا ٻال ہا، جیڑھا ضامن میں رل ڳئے تاں او لڄپال ہا۔ فرمائے نے ظالما، اوہو حسین میں تاں ہاں۔ وے یاد کر، متاں آکھیں ایویں بھل تے میں تیݙی جان چھڑوائی ہئی۔ نا نا، جݙاں تیݙی ڳٹی میں کپوائی ہئی، کن وچ بابے علی ڳالھ ݙسائی ہئی۔ آکھیاس میݙا پتر حسین آ، اے جیندیاں ذمہ واریاں پیا چیندیں، اے جینکوں توں پیا چھڑویندیں، ایہو کتا تیکوں پھڑیسے، ایہو دشمن تیݙے اتے تلوار چلیسے۔ میں آکھیا ہم کریما، دشمن دے ڳل لاوݨ دی ساݙی عادت پراݨی ہے۔ یاد ہے وے شمر؟ جݙاں سئیں ہتھ ݙیوائے، شمر کوں حیا آئے۔ آ فرمائنے، شمرا، متاں آکھیں جو تیکوں یاد پیا ݙیوینداں، تیکوں قتل کنوں پیا جھلینداں۔ نہ وے نہ، قتل جیویں دل کری کر، لیکن اتنی مہلت منگداں۔ شمر ٹھہر جا ذرا، سجدہ تو کر لینے دے، حق کا کروں شکر ادا، سجدہ تو کر لینے دے۔ وہ پانی نہیں میں مانگتا، کرتا نہیں تیرا گلہ، اتنا تو کر تو بہرِ خدا، سجدہ تو کر لینے دے۔ کانپتا تھا عرش بریں، روتی تھی ساری زمیں، دیتے تھے جب یہ ندا، سجدہ تو کر لینے دے۔ مسلمانو، جݙاں مرشد حسین آپ سجدے گردن جھکائے، قاتل انتظار اچ وقت نبھائے، آہدے سید سر چاوے تاں دشمن مراد کوں پاوے، لیکن میݙے کریم دی روح کنوں آواز پئی آوے، اٹھے گا نہ تا بہ قیامت تیرے در سے یہ سر، سرِ زاہد نہیں سودائی کا سر ہے۔ فرمائنے جݙاں ملاں سر رکھیندے ول چاوݨ کیتے، مست سر رکھیندے یار مناوݨ کیتے۔ فرمائنے جیڑھے ویلے قاتل تلوار چلائی اے، نماز دی حالت اچ شہادت حضرت حسین دی تھئی اے۔ ذوالجناح